السلام عليكم، كي راكم معايا؟ ان شاء الله كامل تكونوا بخير وعلى خير وهانين. ان شاء الله يلقاكم هذا الفيديو باحسن الاحوال. اليوم جيت نشارك معكم جديد حلويات العيد. قبل ما نبداو نصليو على رسول الله، اللهم صل وسلم على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. ما تنساوش ديروا لي j'aime وتبارطاجيو لي هذا الفيديو مع كامل حبابكم. كما راكم تشوفوا هذا اول موديل، شوفوا سهل، طريقه التحضير تاعه سهلة بزاف وفي المظهر تاعه راقي البنات، سهل بزاف. هذا هو ال moule اللي تخدمي فيه. شوفوا البنات هذا ال moule كاتبين فيه هذاك الكتبة اللي جاية في الكاطو تاع عيدك مبروك وكل عام وانتم بالف خير، وكذلك كاتبينها عيدك مبروك بالفرنسي. المهم هذيك شغل طابعينها في ال moule. هذه هنا البنات تجيبي شوكولا وتديريها تما، تمسحيها تما، تصليها ومن بعد تمسحي الزوائد. انتي الكاطو تاعك الا كنتي باغية ديريه في ال noir تاع شوكولا، هذيك الكتبة ديريها بشوكولا بيضاء، فهمتوني؟ ولا كنتي ماشي ديري الكاطو تاعك بيض ولا فاتح، هذيك الكتبة ديريها ب chocolat noir كيما دارت هي. ومن بعد باش عمراته دارت الشوكولا بيضاء، ضافت لها pistache، من بعد دارت لها كاوكاو مرحي وبسكوي مرحي وخلطتهم وعمرتهم في poche، ومن بعدها عمرت هذاك ال moule تاعها. ومن بعد دارت حبه تاع بندق دارته يبرد، وكيبرد ديمولاته كما راكم تشوفوا. كانت دايرة تاني صابلي على شكل دائري صغير على حساب ال moule تاع السيليكون. وهذا هو الكاطو، هو شوفوا بزاف ساهل وممطوب بزاف بنين والمظهر تاعه راقي كما شفتوا ساهل. انا بعدا عجبني. وهادو البنات les modèles العادة كيخرجوا، يعني كل موديل راه معاه ال moule تاع السيليكون تاعه. الله يبارك بنات بلادي ابدعوا هذا العام، يعني راه كل سيمانه يدخلوا des modèles شابين بزاف، même les moules تاع سيليكون راهم يدخلوا الله يبارك بزاف شابين. انا غادي نخليكم مع les modèles تاع الحلويات. كاينه حاجة الا بغيتوني كل موديل نهضر لكم عليه، يعني نعطيكم فكرة كيفاش خدموه، اكتبوا لي في التعليقات. ولا كنتو باغيين نحط لكم غير les photos تاع les modèles اللي يدخلوا كل سيمانه، اكتبوا لي كذلك في التعليقات، راها لكم الاختيار، يعني كيما بغيتو نتوما انا راني معاكم. يعني الا بغيتوني نحط لكم، كي نحط لكم موديل نحط لكم فكرة عليه قولوا لي، ولا كنتو ما حابينش كيما بغيتو ديو غير les photos وتشوفوا كيفاش تزينوا الكاطو تاعكم، قولوا لي كذلك نحط لكم غير les photos. ما تنساوش الله يحفظكم خواتاتي العزاز ديروا لي j'aime وتبارطاجيو لي هذا الفيديو مع كامل حبابكم، وانا نخليكم مع les modèles تاع حلويات العيد. مهما قست عليك الحياة واشتد ألمك لا تيأسي، استمري في الحلم بواقع أفضل، كوني أقوى من ظروفك، لا تسمحي لشيء أن يهزمك أن يكسرك، عيشي حياتك بمدها وجزرها بكل تقلباتها، ابتسمي افرحي ثابري اسقطي انهضي لتركضي وراء أحلامك، اجتهدي اعملي بجد لتغيير واقعك وتحقيق ما ظننته يوما مستحيلا. نعم لقد تغيرت، أصبحت أقوى بكثير، ما عدت تلك الفتاة الصغيرة الضعيفة مكسورة الجناح. عندما أنظر إلى الخلف أدرك كم حاربت بقوة لأستطيع الانتصار على ذاتي وأغيرها، وها أنا اليوم أكثر صلابة ونضجا، ما عدت أنكسر بسهولة، ما عاد يعنيني إرضاء الآخرين. تعلمت، كبرت وفهمت ألا أكرر نفس الأخطاء القديمة، وأن العقرب الذي لدغني مرة لن يتحول أبدا إلى حمامة سلام، ومن يحكم علي من الخارج حتما لا يعرف حجم الخراب الذي مررت به، فدروس الحياة لا نتعلمها إلا بعد أن ندفع الثمن، وأنا دفعت الكثير. لا تشكو للناس جرحا أنت صاحبه، لا يؤلم الجرح إلا من به ألم، شكواك للناس منقصة، ومن من الناس صاح ما به سقم، فالهم كالسيل والأمراض زاخرة، حمر الدلائل مهما أهلها كتموا، فإن شكوت لمن طاب الزمان له، عيناك تغلي ومن تشكو له صنم، وإذا شكوت لمن شكواك تسعده، أضفت جرحا لجرحك اسمه الندم. هل المواساة يوما حررت وطنا، أم التعازي بديل إن هوى العلم؟ كم خاب ظني بمن أهديته ثقتي، فأجبرتني على هجرانه التهم، كم صرت جسرا لمن أحببته، فمشى على ضلوعي وكم زلت به قدم. فما وفاء لخل ما له قيم، لا اليأس ثوبي ولا الأحزان تكسرني، جرحي عنيد بلسع النار يلتئم. اشرب دموعك واجرع مرها عسلا، يغزو الشموع حريق وهي تبتسم. والجم همومك واسرج ظهرها فرسا، وانهض كسيف إذا الأنصال تلتحم. والخير حمل وديع طيب قلق، والشر ذئب خبيث ماكر نهم. كن ذا دهاء وكن لصا بغير يد، ترى الملذات تحت يديك تزدحم. المال والجاه تمثالان من ذهب، لهما تصلي بكل لغاتها الأمم. كن فيلسوفا ترى الجميع هنا يتقاتلون على عدم وهم عدم. يلزمك الكثير من الوقت لتفهم امرأة مثلي. إن صمتي لا يعني دائما رضاي، أحيانا كثيرة هو رفضي ولا مبالاتي لما يقال. سقوطي ليس هزيمة، هو كبوة جواد سينطلق بعد لحظات راكضا نحو الهدف.